در شهر خوجند آمادگی قصر ارباب با تجلیل 25 سالگی اجلاسیه 16 شورای عالی به پایان رسید. امام علی رحمان برای جشن گرفتن این سنه به سوغد رفت. از کسی عذر نمیپرسم. آتش بحثی برخاسته میان بیشکک و استانه هنوز خاموش نشده است. اتنبایف در روزهای آخری رهبریش گفت در نزد پرزیدنت قزاقستان به زانو نمیزند. کرگیزستان برای آن در محاصره قرار داده شد که پرزیدنتش طلب کرد به قانونهای کشور ارج بگذارند و به امور داخلی آن دخالت نکنند. و دلار دوباره کمچین شد. نیازمندان و تاجران میگویند طی 2 هفته اخیر در تاجیکستان اکثر بانک‌ها به آنها دلار نمیفروشند. در شهر خوجند شمالی تاجیکستان امروز مراسم‌های جشنی بخشیده به 25 سالگرد اجلاسیه 16 شورای عالی شروع می شود. دیروز در تالار قصر ارباب بینایی که در آن 25 سال قبل فضای اضطراب و نگرانی حکم فرما بود، آخرین آمادگی‌ها به تجلیل از این سنه به پایان رسید. اجلاسیه تاریخی 16 حکومت کنونی را به سر قدرت رساند و صبح امروز پرزیدنت تاجیکستان برای شرکت در مراسم‌ها و افتتاح انشاءات و ملاقات با مردم به ولایت سوغد سفر کرد. از ولایت سوغد به شهر دوشنبه رو می‌آوریم که در یکی از کوچه‌های آن ده‌ها خانواده در روبروی سرنوشت نامعین قرار گرفتند. به گفته ساکنان مقامات می‌خواهند در جای خانه‌های آنها وزارت عدلیه را بنیاد کنند و از این تصمیم آنها را همگی چند روز پیش آگاه کردند. تخریب خانه‌ها الکی آغاز شده است ولی به صاحبانش نه مبلغ منزل را دادند و نه حتی وعده آن را. گزارش سربنازی روح‌الله و کیو مرسیاتا. بیش از 50 ساکنی کوچه شفچنکو در مرکز دوشنبه دعوا دارند که در برابر تخریب خانه‌هایشان هیچ پول یا محل اقامت موقت دریافت نکردند. رئیس حکومت نایه اسماعیل سامانی با ما وا خورده بود، لیکن یگان حجت رسمی که عاید همین منطقه را یعنی از جا به جا کردن است و شرط‌های اساسی درباره چی است با ما هیچ چیز نفهمم. وقتی که ساکنان نقل می‌کنند دیگر مقام حاضر نشد قبل از ویرانسازی منزل‌هایشان با آنها گفتگو کند. 3 روز پیش بدون آگاهی به ویران کردن خانه‌ها شروع کردند. گلببی ایسای و صاحب 4 فرزند خردسال وقتی از کار برگشت دید که آدمان ناشناس بام خانه‌اش را ویران می‌کنند. آنها را راند و 2 روز باز می‌خواهد از نمایندگان شرکت ساختمانی عامل‌های کوچاندنش را بفهمد، اما آنها از او می‌گریزند. میبخشید دادر جان. هی اولی گوش نمیکنم. گوش نکرد. نمیخواد من رفت. تلاش ما نیز برای دانستن وضع به نتیجه انجام یافت، چون که این مردی که خود را نماینده حکومت اسماعیل سامانی معرفی کرد به سؤال ما چنین واکنش نمود. من نماینده حکومت نویه. امینا یگو درست یا مختگم ندارم. این مردم همش فهموندگی مرحمت این آفیسای ببودن اونجا نماینده ساختمان میفهمونند. یگان گپ زوتی نیست. مرحمت اینا کدومید گپ دوری. همین قرار شما دیدگی هستید مثلا خود شما نماینده حکومت. ما خطا گفتم که خطا ما گپ ندارم. ما مردم خدی گپ. چه شما گپ نداری آخه؟ ما برای کی گپ ندارم خطا. مرحمت بینجا. چوشی دکم یک. کنی همون قرار نشون دادگی شما. به هر حال یک نفری که گفت در شرکت ساختمانی کار میکند یک نسخه اجازتنامه را پیشنهاد کرد و اظهار داشت که در این زمین بنای وزارت عدلیه را میسازند. از گفت ساکنان برمی آمد که مقامات شرکت ساختمانی را بر پرداخت جبران منزل‌های ولنگار شده مسئول کرده است. فیروزه میگوید به نمایندگان شرکت مراجعت کرده است و خواسته است فهمد که تقدیر او و 6 کودکش چی می شود. آیا برای اجاره منزل موقت به آنها پول می دهند یا نه؟ وقتی که شخص میگوید که من مبلغ ندارم و قرض کردم، آیا با او باور کردن ممکن است که او ما را به خانه تامین میکند یا نه؟ بر طبق قانونگذاری تاجیکستان شهروندانی که از خانه هایشان کوچانده می شوند به منزل همسان باید تامین شوند یا جبران مالکیت از دست رفتهشان با نرخ بازار پرداخت شود. شکل کامل گزارش را شما میتوانید در وبسایت ما www.azadi.org پیدا کنید. در شهر دوشنبه موضوع همراه شدن تاجیکستان را با کنونسیای حقوق معلولان بررسی کردند. تجربه کشورهای عضو این پیمان نیز شنیده شد.
شخصان محبت داشته را در جامعه همچون عضو جدا نشونده و برابر حقوق و کامل حقوق قبول کنند. رو می‌آوریم به موضوعهای دیگر. روز 16 نوامبر عملیات نظامیان زیمبابوه برای به اصطلاح پاکسازی گرد و اطراف پرزیدنت روبرت موگابه از جنایتکاران در کوچه‌های پایتخت این کشور شهر هراره ادامه داشت، ولی ساکنان طور معمول در فکر روزگار خود بودند. در منطقه بولاوایو همه آرام است. کسی با کسی کار ندارد. می‌بینید باران خوب می‌بارد و هر کس با کار خود مشغول است. خبرنگاری ریترز عملیات را به تبادلات نظامی شبیه دانسته است که هدف از آن ظاهراً ختم حکمرانی موگابه 93 ساله می باشد. روز 14 نوامبر نظامیان موگابه را در قرارگاهش حبس کرده تلویزیون دولتی و موضعهای مهم پایتخت را زیر نظارت گرفتند. پرزیدنت آفریقای جنوبی جیکوب زوما یک هیئت را برای آشنایی با وضع زیمبابوه به هراره فرستاده است. در قرغیزستان مهلت پرزیدنتی المازبек اتمبایف همگی چند روز دیگر دوام میکند، ولی ظاهراً اتمبایف با وجود لحظه های آخری حکمرانیش با رهبری همسایه کشور قزاقستان آشتی کردنی نیست. او روز 15 نوامبر در جلسه شورای ملی رشد استوار قرغیزستان گفت که به هیچ وجه در نزد نورسلطان نظربایف به زانو زده بخشش نمیپرسد. گذشته از این اتمبایف در پیچیده شدن مناسبات های دو کشور قزاقستان را عیبدار کرد. این یکی از آخرین نشست‌های المازبek اتمبایف در مقام پرزیدنتی بود. او بیشتری برآمدش را نه به دورنمای رشد کشور بلکه بر روابط ناهموار با قزاقستان بخشید. قرغیزستان برای آن در محاصره قرار داده شد که پرزیدنتش طلب کرد به قانون‌های کشور ارج بگذارند و به امور داخلی آن دخالت نکنند. هیچ کس نمیتواند خواستهای خود را بالای ما تحمیل کند. المازبek اتمبایف کشورهای اتحاد اقتصادی اوراسیا را نیز به بی‌فعالیتی متهم کرد و در رابطه به رهبر قزاقستان عباره تحقیرآمیز را به کار برد. مرا بی‌طرفی رهبریت کشورهای اوراسیا و کمیسیون اقتصادی اوراسیا به رهبری سرکیسیان نسبت به وضعی به وجود آمده حیرت زده کرده است. کی می‌خواهد به اتحادی که نه بر اساس قاعده و سازشنامه بلکه از روی خواستهای کدام یک خانه عمل می‌کند وارد شود؟ در ادامه صحبتش اتمبایف از اموربek بابانوف نامزد به مقام پرزیدنتی قرغیزستان یادآور شد که قبل از انتخابات پرزیدنتی با نورسلطان نظربایف رهبری کشور قزاقستان ملاقات داشت. اتمبایف این ملاقات را دخالت آشکار آستانه به امور داخلی قرغیزستان عنوان کرده بود. گذشته از این پرزیدنت قرغیزستان به طور آشکارا گفت که برای بحرانی به وجود آمده در مناسبت دو کشور از قزاقستان عذر نمی‌پرسد. من مشاهده میکنم که چگونه حالا بعضی از سیاستمداران و وکیلان پارلمان طلب دارند که اتمبایف برود و عذر بپرسد، در پیش پایش به زانو بزند. این همه یک نجاست سیاسی است. بخشش را نباید اتمبایف بلکه آنهایی بپرسند که بیرویانه به امور داخلی قرغیزستان دخالت میکنند، آنهایی که میخواهند قاعده، خواسته ها و کروپسی خود را به ما تحمیل کنند، آنهایی که میخواهند دست نشانده خود را به کرسی پرزیدنتی قرغیزستان بنشانند، ولی دست نشانده آنها خواهد شد نه در کرسی پرزیدنتی بلکه در زندان. پرزیدنت اتمبایف از استفاده حرف‌های ناجا خودداری نمی‌کرد و چون همیشه احساساتی بود. ضمناً در این نشست غیر انتظار رهبر حزب آناگو پروگرس باقی تورابایف از فعالیت پرزیدنت و سهمی به اندازه او توصیف کرد. در زمان انتخابات این سیاستمدار از اموربek بابانوف پشتیبانی میکرد و حتی به خاطر او نامزدیش را بازپس گرفت. شما سهم خود را در رشد قرغیزستان گذاشتید. خیلی می‌نداریم. شما ما را تنقید میکردید و میتوان گفت ما آب و تاب میافتیم. از این خاطر نه هر کس میتواند پرزیدنت باشد. شما در این وظیفه 6 سال فعالیت کردید و ما به شما همچون پرزیدنت، سیاستمدار و انسان احترام قائلیم. روزهای پرزیدنتی المازبek اتمبایف به شمار ماندند. تحلیلگران میگویند با آغاز کاری پرزیدنت منتخب سورونبای جینبکوف وضعیت بهبود می‌یابد. کرسی پرزیدنتی بعد 9 روز دیگر در اختیار رئیس جمهوری جدید قرار می‌گیرد.
гузориши соҷида мирзо буд. зимнан алмосбек отамбоев имрӯз қонунеро ки бар пояи он қирғизистон аз қазоқистон $100 миллион кӯмак мегирифт рад кард. ин пул бояд барои ба тартиб даровардани инфрасохтори марзи миёни ду кишвар масраф мешуд. тафсилоти бештари мавзӯъро шумо метавонед дар вебсайти радиои озодӣ бихонед. бармегардем ба тоҷикистон. тоҷикистон ки тасмим гирифтааст ба конвенсия оид ба ҳуқуқи маълулон ҳамроҳ шавад. созмони милали муттаҳид дар шаҳри душанбе вобаста ба ин мавзӯъ ҳамоиши байналмилалиро созмон дод. дар ин нишаст намояндагони кишварҳои пасошӯравӣ ки узви ин эъломия мебошанд оид ба таҷрибаи худ табодули назар карданд ва мушкилоти умдаи маълулонро ба баҳс кашиданд. тафсилоти бештар аз хуршеди ҳамдам. гирди ҳамоии маълулон аз 10 кишвари ҷаҳон дар душанбе ба умеди расидан ба ҳуқуқу шароити беҳтар. қарор аст дар ин нишасти серӯза миёни созмонҳои маълулони ин кишварҳо табодули таҷриба сурат бигирад, аз ҷумла дар мавриди пайвастани тоҷикистон ба конвенсияи созмони милали муттаҳид дар бораи ҳуқуқи маъюбон. аксарият вақт дар симои мо шахси бемор, шахсе ки доим муҳтоҷ асту ба ӯ кӯмак расондан дар кор аст. аммо дар байни шахсони маъюбият доштан на ҳама ин хел ҳастанд ва мо мехоҳем ки моро ҳамчун захираи меҳнатӣ давлату ҳукумату ҷомеа бинад. намояндагон аз созмонҳои маъюбони кишварҳое чун русия, гурҷистон, арманистон, озарбойҷон, ӯзбекистон, олмон ва ғайра аз мушкилоташон дар кишварҳои худ гуфтанд. бархе аз мушкилот шабеҳи гирифториҳои маълулони тоҷикистон аст. тавре мегӯянд ҳамаи мо зодаи низоми шӯравем ва ҳамаи мо ин марҳилаи гузаришро як хел паси сар мекунем. ҳар ду кишвар қариб ки аз як мушкилот гузашт. аз ин лиҳоз фикр мекунам ки як мушкилот дорем ва ҳалли онро ҳам бояд ба якҷоягӣ ҳал кунем. масъулони созмони милали муттаҳид дар тоҷикистон мегӯянд ин кишвар тамоми имконот барои пайвастан ба паймони ҳуқуқи маълулонро дорад, аммо бояд чанд марҳиларо тай кунад. албатта дар ин росто бояд баъзе масоил ҳаллу фасли худро ёбанд, яъне ҳамроҳ шудан ба ин конвенсия такмили қонунгузории миллӣ ҳамроҳ бо ислоҳи қонунро талаб мекунад. дигар ин ки барои фароҳам овардани ҳамаи ин ҳуқуқ лозим аст ки масоили молӣ ҳам ҳаллу фасл шавад. ҳамчунин барои фаро гирифтани ҳамаи одамони маъюб бояд омори марбут ба маълулон такмил ва ҳамаи маълумоти зарурӣ ҷамъоварӣ шавад. пайвастани тоҷикистон ба конвенсияи ҳуқуқи маъюбон чӣ тағйиротро дар зиндагии маълулони кишвар эҷод хоҳад кард? мушкилотҳо бисёр аст. дар ҳама ҷаҳон ҳама шахсони маъюбият дошта як хел аст ва ҳамирӯза мо мубориза мебарем ва ҳамирӯза ҳаракат кардастем ки имкониятҳое ки ҳамирӯза ҳастанд баробар шаванд ба ҳуқуқое ки ҳамирӯза баробар доранд. конвенсияи ҳуқуқи маъюбонро 160 кишвари ҷаҳон имзо карданд, аз ҷумла ҳамаи кишварҳои осиёи марказӣ ба ҷуз тоҷикистон. маълулони тоҷикистон умедворанд ки чархи узвияти кишварашон дар ин паймон ҳам ба зудӣ ба ҳаракат дарояд. ва дар бозори арзи хориҷии тоҷикистон доллари амрикоӣ дубора камчин шудааст. ҳадди ақал дар 5 бонк ва ташкилоти қарзии тоҷикистон рӯзи 16 ноябр ба радиои озодӣ гуфтанд ки фурӯши долларро дар сатҳи аз 100 то 200 доллар барои як шахс маҳдуд карданд. хазинадорони бонкҳо гуфтанд ки дар як рӯз маъмурият барояшон то 2000 доллар медиҳанд ва биробар бисёр будани харидорони доллар ин миқдор пул то нисфи рӯзӣ тамом мешавад. айни замон дар бонкҳои тоҷикистон 100 доллари амрикоӣ ба қимати 881 сомонӣ харида бар ивази 883 сомонӣ фурӯхта мешавад. ниёзмандону тоҷирон мегӯянд таи 2 ҳафтаи ахир дар харидани доллар ба мушкил дучор шудаанд, чун аксари бонкҳо доллар намефурӯшанд ва ин дубора бозори сиёҳи асъорро ба вуҷуд овардааст. баъзе аз ҳамсуҳбатони радиои озодӣ мегӯянд қимати доллар дар бозори сиёҳ ба беш аз 9 сомонӣ расидааст. барои дарёфти ахбори аз инам бештар шуморо ба вебсайти радиои озодӣ даъват мекунем. дар саҳифаи радиои озодӣ дар фейсбуку одноклассник ва дигар шабакаҳои иҷтимоӣ хабару гузоришҳои моро меёбед. дар ютуб мо шабакаи бо номи озодӣ видео дорем. аз он ки имрӯз моро ҳамроҳӣ кардед ташаккур. то мулоқоти фардо дар ҳамин соат худо нигаҳдори ҳар яки шумо.